mana bulan tersalawat. التماس دعا بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك الحجة حسن عليه الصلاة والسلام صلوات في هذه الساعة في كل ساعة من ساعة الليل ولي حتى تسخن الزكاة فيها بسم الله الرحمن الرحيم يا رب حسين عليه الصلاة والسلام بحق حسين عليه الصلاة والسلام عشف صدر حسين عليه الصلاة والسلام بظهور الہی ذکر پاک قبول فرما میرے بھائی دی محنت قبول فرما جمی حضرین دا چڑایا قبول فرمائے این ذکر دا ثواب سائی محنت خرچ نیاز لنگر طعام قائم حجت دے دربار پیش جو ثواب حاصل ہوئے میرے بھائی دے جتنے مرحومین بالخصوص بابا سید خادم حسین شاہ صاحب چکے خاندان والے ملک دے لا وارث مومنین شہداء ملت جعفریہ جتنے بھی چلے گئے انہوں نے نام اعمال درج صغیرہ کبیرہ گناہ معاف فرما جوار معصومین جگہ نیت فرما قبر کو روشن منور فرما سکو نیک عمل دی توفیق عطا فرما سری مجلسہ عبادت شمار فرما چھوڑن دی عظمت دا واسطے زمانے تے ظلم چھا گئے بقیت اللہ دا جلدی ظہور فرما اس قابل بنا امام دی زیارت تو مشرف اللہم صلی علی محمد آل محمد واجد دعائیں دی قبولیت واسطے کافی بی بی دے عزت علی مدام پڑ گئے دھیر سارے میرے بعد پڑھنا دے موجود ہے میرا کل حاضری ضروری ہے عبادہ وفائی ضروری ہے کافی وقت ہو گئی ہے ممبرت عبادت ہو گئی مالک کے ذکر نصیف کوئی طولانی مضمون پڑھن دا وقت نہیں کیونکہ ٹائم ہی اتنا ہے ساڑھے ترہ ہو گئے ڈھیر سارے بند دو سترہ ہیں جو تو حاضر ہوئے تا ایک بندہ بھی ہے چکرے تو مقصد پورے دریا کے کنارے یوں عباس پکارے شامی ہوئے دریا کے کنارہ سے کنارے عباس آدھا کھڑے اب پانی ہے قبضے میں ہمارے یا تمہارے دعویٰ تو تمہارا کہ نہیں دیتے ہیں پانی ہم بات پہ آ جائیں تو یوں لیتے ہیں میں کڑا ویلڈ نہیں تھی نقد ذاکری کی یہ قبر ہو شاید میری ابتدا اس وقت تک خدا گواہ میں طاہر ممبر تے اضافی بات کدی نہیں کی نہ ہی میری یاد نہر سے مشک بھر چکا جگر میں ایک آس ہے میڈو ریک میڈو نہر سے مشک بھر چکا جگر میں ایک آس ہے عباس کی نگاہ میں صغیر کی پیاس جڑا حاضر ہے وہ ہے کریں گے کہ منت ترلے والی بات نہیں جو میں واسطہ دے وہاں دے تری ہے تھی حاضری ہو گئی وعدہ وفائی ہو گئی نہر سے مشک بھر چکا جگر میں ایک آس ہے عباس کی نگاہ میں صغیر کی پیاس ہے کھڑا ہے تشنا لب وہی مفتی صاحب کھڑا ہے تشنا لب وہی فورات جس کے پاس ہے اٹھائے پانی پینے کو نہیں غلط کے آس ہے دکھا رہا ہے کیا اسی پہ قبضہ یزید ہے ہم بھی پی تو سکتے ہیں مگر وفا سے یہ بعید ہے دکھیندہ کھڑا جو میرے قبضے تھے پیندہ نہ جو معصوم تسی سنگی دی
ਤੁਹਾਡੇ ਬਚੜੇ ਜੀਵਨ ਮਸ਼ਕ ਬੜੀ ਇਸ ਮੀਟਿੰਗ ਦੀ ਪਾਣੀ ਗਈ ਹੈ ਤੇ ਜੰਗ ਮੁੱਕ ਗਏ ਸੀ ਢੇਰ ਸਾਰਾ ਤੁਲਾਨੀ ਮਜ਼ਮੂਨ ਹੈ ਮੈਂ ਸਾਰਾ ਪੜ੍ਹਨਾ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਨਹੀਂ ਜੋ ਇਹ ਦੋ ਘੰਟਿਆਂ ਦਾ ਮਜ਼ਮੂਨ ਹੈ ਤੇ ਜਿਤਨਾ ਮੈਂ ਗੁਜਾ ਤੇ ਮੈਂ ਸਾਰਾ ਤੱਕ ਸੁਣਾ ਕੇ ਤੇ ਵੱਤ ਮੈਂ ਮਰ ਚੁੱਕ ਦੋ ਢਾਈ ਘੰਟਿਆਂ ਦੀ ਬਾਤ ਹੀ ਚੋਂ ਪੰਜ ਮਿੰਟ ਹੀ ਪੜ੍ਹਨ ਦਾ ਵੱਲ ਆਉਂਦਾ ਹੋਵੇ ਦਸ ਮਿੰਟ ਹੀ ਪੜ੍ਹਨ ਦਾ ਡਾ ਵਕਤ ਦਾ ਵੀ ਪਤਾ ਲੱਗੇ ਮੌਸਮ ਦਾ ਹੀ ਪਤਾ ਲੱਗੇ ਜੋ ਸਿਆਲੇ ਦੀ ਮਜਲੇ ਸੀ ਜਾਂ ਗੁਨਾਲੇ ਦੀ ਗਰਮੀ ਹੈ ਤੋੜ ਤੱਕ ਮੇਰੇ ਹਰ ਚਿਹਰੇ ਤੇ ਨਿਗਾਹ ਹੈ ਇਹ ਮਿੰਨਤ ਨਹੀਂ ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਥੈਸ ਨਾ ਤੇ ਇਹ ਮਸ਼ਕ ਇਨਹਾਨ ਲਈ ਤੇ ਤੀਰ ਮਸ਼ਕ ਚ ਲੱਗੇ ਪਾਣੀ ਨਹੀਂ ਲੋੜਾ ਬੱਤਰੀ ਸਾਲ ਦੀ ਮਿਹਨਤ ਲੋੜੀ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਹੈ ਕੋਈ ਮਿਹਨਤ ਨਹੀਂ ਸਭ ਉਠਾ ਕੇ ਮੈਨੂੰ ਰੱਖੇ ਖੁਦਾ ਮੈਂ ਪੜ੍ਹੀ ਹਾਏ ਹਾਏ ਓ ਮੈਡਾ ਮੇਰਾ ਇੱਜ਼ਤ ਅਲਵੀਰ ਸਾਹਿਬ ਇਲਮ ਉਹ ਫਿਰ ਮੇਰੇ ਤੀਰ ਸਿਰਫ ਮਸ਼ਕ ਚ ਲੱਗੇ ਉਹ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰਦੇ ਹਾਂ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰਦੇ ਹਾਂ ਮੈਂ ਧੀਏ ਬੇਣੀ ਦੇ ਪਰਦੇ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾਂ ਖਤਮ ਜ਼ਖਮੀ ਹੋਏ ਮੈਂ ਸਾਰੀ ਗੱਲ ਛੁੜੇ ਇਹਦੀ ਤਫਸੀਲ ਚ ਵੈਸਾ ਵਕਤ ਤੁਲਾਨੀ ਮਜਲਿਸ ਹੋਵੇ ਸੀ ਮੈਂ ਜ਼ਿਆਦਾ ਇਤਨਾ ਪੜ੍ਹਨਾ ਨਹੀਂ ਖੁਦਾ ਗਵਾਹੇ ਸ਼ਬੀਰ ਦੀ ਹਾਲਤ ਕਿਹੜੀ ਇਹ 9 ਲੱਖ ਅੱਬਾਸ ਵਾਸਤੇ ਬਾਬਾ ਅੱਬਾਸ ਵਾਸਤੇ ਹਰ ਕੋਈ ਮਰੇ ਆਦੇ ਮਾਰੋ ਇਹਨਾਂ ਦੇ ਝਾਕ ਕੇ ਲੈ ਗਏ ਮੈਂ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰਨਾ ਜੇ ਤੂੰ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ ਤਾਂ ਮੈਂ ਤਾਂ ਦੇਖਿਆ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਖੁਦਾ ਗਵਾਹ ਹੈ ਸ਼ਬੀਰ ਦੇ ਇਹ ਇਨ ਕਮਰ ਦੇ ਹੱਥ ਤੋੜ ਤੱਕ ਮਿੰਨਤ ਕਰੇ ਨਾ ਰੋਵਣ ਦੀ ਨਹੀਂ ਹਾਜ਼ਰ ਬਾਣ ਦੀ ਤੂੰ ਹਾਜ਼ਰ ਹੋ ਸੇ ਤੇ ਲਫ਼ਜ਼ ਤੇਰੇ ਜ਼ਿਹਨ ਚ ਆ ਗਈ ਆ ਤਾਂ ਹੈ ਤਾਂ ਤੇਰੀ ਜੀਵਣੀ ਹੈ ਇਹ ਇਨ ਕਮਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬ ਖੜਾ ਦੇ ਸਦਕ ਵਜਾ ਔਖਾ ਵਾ ਲਾਹਣਾ ਬਸ ਮੈਂ ਪੜੀ ਕਿਹੜਾ ਮਜਲਿਸ ਜਿਹੜਾ ਹਾਜ਼ਰ ਹੈ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਬੜਾ ਅਮੀਰ ਹੈ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਹੈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਾ ਮੈਂ ਵਕਤ ਜ਼ਾਇ ਨਹੀਂ ਕੀਤਾ ਸ਼ਬੀਰ ਆਖੇ ਔਖਾ ਵਾ ਲਾਹਣਾ ਕਈ ਦਫ਼ਾ ਧੀ ਛਣੀ ਹੈ ਤੇ ਉੱਠੀ ਅਜੇ ਬਾਬਾ ਖਾਨ ਗਰੀਬ ਆਦੇ ਤੁਹਾਡੇ ਪਰਦੇ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਤੁਹਾਡੇ ਪਾਣੀ ਭਰਨ ਵਾਲਾ ਬਾਬਾ ਕੌਣ ਗਰੀਬ ਆਦੇ ਤੁਹਾਡੇ ਪਰਦੇ ਬਣਾ ਪਾਣੀ ਭਰਨ ਵਾਲਾ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਦੀ ਖੜੀ ਬਾਬਾ ਮਿੰਨਤ ਲਾਓ ਇੱਕ ਦਫ਼ਾ ਮੈਂ ਕੁੱਚਾ ਚੱਲੀ ਛੋੜ ਦਿੱਤੀ ਮੈਂ ਸਾਰੀ ਬਾਤ ਧੀ ਆਖ ਜੋ ਚਾਚਾ ਦੀ ਖਾਓ ਸ਼ਬੀਰ ਨੇ ਠੱਡਾ ਸਾਹਿਬ ਵਰ ਕਹਿੰਦੇ ਬਰਦਾਸ਼ਤ ਨਾ ਕਰੇ ਸੀ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਦੀ ਖੜੀ ਹੈ ਤੈਂ ਸਾਬਿਰ ਦੀ ਧੀ ਆ ਮੈਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਮੈਂ ਤੋ ਦੇਖ ਭਾਈ ਮੈਂ ਸਬਰ ਕਰੇ ਸਾਂ ਮੈਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰੇ ਸਾਂ ਬਾਬਾ ਇੱਕ ਦਫ਼ਾ ਬਾਬਾ ਸਸ਼ਾ ਜੀ ਧੀ ਖੜੀ ਹੈ ਤੇ ਬਾਬਾ ਇੱਕ ਦਫ਼ਾ ਮੈਂ ਕੁਛਾ ਚੱਲੀ ਖਾਓ ਸ਼ਬੀਰ ਦੇ ਪਰੇ ਨਾ ਖੜ ਵਤ ਨੇੜੇ ਆ ਤੇ ਕੁਛਾ ਚੱਲੀ ਖਾਓ ਧੀ ਕਰੀ ਬਈ ਮਜ਼ਲੂਮ ਨੇ ਧੀ ਕੋ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਹੇ ਇਹ ਇੰਚਾਸ ਖੁਦਾ ਵਾਸਤੇ ਗੌਰ ਕਰੇ ਸ਼ਬੀਰ ਨੇ ਧੀ ਕੋ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਹੇ ਧੀ ਦੀ ਨਿਗਾਹ ਪਈ ਹਾਏ ਉਹ ਮੈਂ ਡਾਲਾ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਹੋਈ ਇਹ 70 ਸੁਣ ਕੇ ਤੋਈ ਅੱਗਾ ਪੜ੍ਹਨ ਦੀ ਲੋੜ ਹੀ ਨਹੀਂ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਹੋਵੇ ਆਗਾ ਨਸੀਮ ਸਾਹਿਬ ਉਹਨੇ ਇਹ 70 ਪੜ੍ਹੀਏ ਤੇ ਵਤ ਮਜਲਿਸ ਨਾ ਉਹ ਪੜ੍ਹ ਸਕੇ ਹੈ ਨਾ ਆਜ਼ਾਦਾਤ ਸੁਣ ਸਕੇ ਹੈ ਇਹ 70 ਤੇ ਮਜਲਿਸ ਮੁਕੇ ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਛੇਕੜੀ ਮਰਤਬਾ ਧੀ ਚਾਚੇ ਕੋ ਡਿਠੇ ਚਾਚੇ ਧੀ ਕੋ ਡਿਠੇ ਰੋ ਕੇ ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਹਾ ਨਵਾ ਚਾਚੇ ਡਿਠੇ ਨਵਾ ਧੀ ਡਿਠੇ ਅੱਲਾ ਉਹ ਦਰਿਆ ਤੋਂ ਨਵਲਾ ਉਹ ਜ਼ੇਵਰ ਪਾ ਕੇ ਸ਼ਾਮ ਕਰੇ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਸ ਖਤਮ ਸੁਭਾਨ ਬਸ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮੈਂ ਲੱਖ ਦਫ਼ਾ ਫਰਮਾਇਆ ਚਾਚੇ ਦਿੱਠੇ ਨਵਾ ਧੀ ਦਿੱਠੇ
او دریا تو نہ ولا او زیور پا کے شان تر گئی. کیا بات ہے تنے سنن دی. الحمدللہ چوکھی دیر لگی تو سارے ہے نہیں کی تھی. اجازت ہوئے تو میں وین دے قریب آ دھی پیو دے ہتھاں تے تڑپی تے ڈٹھی اے سالت. ہر کوئی مریندا ودے کوئی پتھر کوئی تیر چاچے دے بازو کلم میں دیکھیں میں مکیندا خدا گواہ ہے میں کائنات قربان. رومیے پیو دے ہتھاں دے تڑپ کے دے بابا مینی اجازت دیو میں چاچے نال کوئی گل کریں نہیں. غریبا دے بول درد ماری کی آخنا چاہیے تیرا پتھر دا کلیجا نہیں جو ہے نہ کرے اتا نہیں ذہن کر بلا گن ونے چار سال دی نیر حسین دی طرف گئی چاچے دی حالت دتی میں پائی بدھائی رو رو کے پیا دیے ہی گواری خیمے آ چاچا تیری مرضی ہے ہی گواری خیمے آ چاچا زندگی ہوئی رو رو کے آ دیے سادہ کوئی نہیں باج خدا چاچا. وہ بندہ بڑا امیر ہے جدا ہاتھ سینے تے نہیں آیا ترائے وینے شالا میں پڑھ گیا سیدادہ دعا مل گئی ہے بھائی جان دعا مل گئی ہے اسے دعا واسطے حاضر ہونے ہیں ممبر دی علمت دی قسم ترائے وینے میں پڑھ گیا اے ادادار سن گیا رون تجھے مقدر دائے ستر میں پڑھنی ہے منگن پینر دی کوشش کریں اللہ گواہ حسین دی دھی وین کیتا ہے کربلا دے غریب دی دہڑی پس گئی ہے تیرا پتھر دا کلے جا نہیں تیری حیر نکلے چاچے دے پاس دے کے لو لو کے پیا دیے پانی نہیں دے دیتا وہ جانے تیری مرضی ہے بھائی مرضی ہے تیری بھائی. الحمدللہ جی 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 الحمدللہ شالا بین قبول ہونی بسم اللہ کرا نسل آباد ہوئے الحمدللہ. بھائی جان رو رو کے پیا گے چاچا پانی نہیں دے دیتا وہ جانے اسا منی رب دی رضا چاچا. راضی دے مریدوں نہیں میں کوئی پہلی مجلس نہیں کھڑا پڑھتا زندگی ہوئی میں کائنات قربان کر دے او بہن پڑھتا جدے تے مہر لگی ہوئی ہے منبر دی علمان دی قسم ہے حسین دی دھی دوینے ذہن کر بلا گھنو نے چار سالاں دی دھی پیو دے ہتھ دے چاچے تو دی جائے وین کی تے تے شہیداں دی اللہ شب تڑپی ہیں او کیا دی علمان والا چاچا سلام تو سورج ناچڑیا جیندے سلام تو سورج ناچڑیا او کھڑیے باج ردار آئے نہیں تھئی الحمدللہ جی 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 جوانی ہوئی بس اگلا بین نہیں نہیں اگلا بین بسم اللہ. اچھا یہ پڑھدا یہ پڑھدا رو رو کے پیا دیے چاچا جندے سلام تو سورج نہیں چڑھیا او کھڑی اے باجردا ہائے میرا اللہ بندہ بڑا امیر ہے جندی ہائے نہیں تھئی میں بہن بھی پڑھدا او پڑھدا جندے تے مجل سمک وین جی کر سنبھال تی وین مکائے کر بلا دا غریب مٹی تے بہ گئی ہے چار سالاں دی دھی پیو دے گل چ بہی پئی ہے لو لو کے دے بابا کمر ٹوٹ گئی او کھا تا دیزے اک دم لا کھڑا ہو مینوں ہتھاں تے چا میں چاچے نال کوئی گل کر
ਕਿਆ ਲਿਆ ਮੈਨੂੰ ਦਿਖਾਏ ਯਾ ਅਲੀ ਕਰਕੇ ਹੁਸੈਨ ਉੱਠੇ ਤੇ ਧੀ ਗੁਜਾਏ ਧੀ ਵੈਣ ਕੀਤੇ ਅੱਲਾ ਦਾਰ ਸਹਲ ਗਈ ਹੈ ਕਹਿੰਦਾ ਚਿਕਰ ਨਾ ਹੱਲੇ ਤੈਨੂੰ ਕਦਾਰੇ ਲੋ ਰੱਖਿਆ ਜੇ ਚਾਚਾ ਧੀ ਭਈਆ ਦੀ ਮੈਂ ਮੰਨਣੇ ਸਾ ਮੈਂ ਤੇ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਗਈ ਮੈਂ ਜੀਦਾ ਨਹੀਂ